بجس کلی ان ونن یت چھ دیوبندی حضرات تشریف فرما علی دس برادری چھ تشریف فرما جماعت اسلامی برادری چھ تشریف فرما السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو سائن خطر چھ خوش خبری یہ کہ مولانا اویس قادری صاحب نے مجلس منچ چھ آسن سائن دیوبندی بھائی جماعت اسلامی بھائی تہ اہل حدیث بھائی تہ یہ چھ خدیب سنز کامیابی آسن بس کلی ان ونان یت دیوبندی حضرات تشریف فرما علی دس برادری چھ تشریف فرما جماعت اسلامی برادری چھ تشریف فرما قادری اوس شین للہ پرن قادری چھ شین للہ پرن قادری روی شین للہ پرن مگر یاد تھو میانے بزرگا یس یہ عالی اعتقادن ہند سیکٹ بریلوی سیکٹ شین للہ پرن وال سیکٹ تہ سو خصوصاً ون تہو یاد پہ آخرت کی اکثر یل یاد پی تہو دپان بیڑا پار ہے پوز چھوا بہ غلط ون اکثریت یہ پیغمبرس پتہ کانسے پتہ بیڑا پار ہے کہ نہیں ہے بس ات مزہ آئی اولیاء ات مزہ آئی علماء کانس پتہ بیڑا پار ہے کہ نہیں تت واشر پہ مین زرگر صوبن بار بار چھس ون دپن اللہ اکبر وش کت پہ سمجھائن کاشر پہ دپن نٹ اچھ تتی اول العزم مشن صوبہ اس بیس سیس پنس کن چھ اشار کر چھ آز کر بات بیمار مغری پہ تشے را یہ وچان بدبی ماں مستقی ماں یار چھنا تمہیں وون مے ناو ہیت نو گی گلے نو گی شکوے نو لگی دل سی نو روشخی نو ژلخی تمہیں وون مے سارے تھی آ یم کر کے امس عذاب گھن بار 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 کر خبر سے کہ نیت چھ بار بار کر مغری پہ کرتھ امس کن اشار کنٹینیو یم سات بہ پار تھی یت کن ات پہ تھی مے نش تھان توقع یہ گوس صحیح کت کر گھن کی تم پہ بت توقع تہ نش تھی گھو روزن با ادب با شعور بیش میون طبیعت سارے پتہ امس طبیعت پتہ پتہ آس برابر دی تمس پہ مجلس مزہ طبیعت ما بدل کت بدل اگر طاقت چھ تو بدل تو میں کرے کوشش بدلو وی بہ بارہ عرض کر بہ کس چھس کیا امس چھ تھی فکری کر اول العظم گئی وارتو یاد روایتن من آمت غالباً ترے ہتھ ترواہ یا ترے ہتھ ژودہ یا ترے ہتھ پندہ رسول غالباً توجہ اول العظم چھ پانچ ون بڑ کچ چما پتا ابراہیم علیہ السلام تھی یمن من نو علیہ السلام تھی یمن من موسیٰ علیہ السلام تھی یمن من عیسیٰ علیہ السلام گئے ژور خاتم النبیین فخر موجودات سرور کائنات محمد الرسول اللہ یم کچ آئے اولو لازم مرسل یہ چھوا چما پتا یہ حدیث یا پرمت جلال الدین سیوتی سنس لٹریچر اس منشی میں پرمت جی صحیح حدیث بکیا آج سن قدبن منستی کیا گوڑنتی قیامت اگدو لباس لاغنے ابراہیم علیہ السلام
چھا بوزمت بوزمت چھا کانش کانش آج بوزمت اکثر ہوچنو بوزمت کی کیجی اتمنس جلال دن سیوٹی روایت کرن نقل رحمہ اللہ فرماون فرماون نبی لولاق صلی اللہ علیہ وسلم فرمو حدیث مفہوم توجہ فرمو قیامت دولتن ساری اریانے اریانے قیامت دولتن ساری اریانے یس بدکاری کری یعنی زنا تم سن وون مو قبری پہ کس پہ وس اوتر پہ کر مجالس ونس بہ سمجھا تو اس کیا بیان کر دیو توتن واتن تھی یہ کن نا حضرت عائشہ تو صدیقہ رضی اللہ عنہ کو عرض آقا صلی اللہ تعالی علیہ وسلم اہن فرمائی تو تک ما گھی شرم محسوس آر ما گھ محسوس انبیاء تی جمع اولیاء تی جمع علماء تی جمع شخصیات تی جمع آقا آر ما گھ محسوس آقا علیہ الصلوۃ والسلام فرمونس عائشہ آر گھ دل محسوس شرم گھ دل محسوس حیا گھ دل یل اکس بی سن خیال تی آشی ساس پنس پانس یوت سنت تراکن نا تراکن نا پھسما عذاب ما کرم جہنمس ما ترائم امس آس نا خیالی بیس چا پلو لگت تکن نا مولی صوبہ یہ حدیث من جائے امس جوان ازا یہ خرابی تشا نا اگر پریت کم مطلب فکر مولوی صوب اصلاح کر خرابی آشا نا مگر چند کتن برن اعلی قسم گاڑی کت بن تھی یہ کن نہ اوتر پٹھے لوگ میں ات پہ قدم تلن مے نش جوان رات آو مے نش بہ ون ڈسٹرکٹ کنال تک جوان آ اللہ اللہ بس پروگرام توری آو سن روپی سٹھا سٹھا روپی مگر دن چشم پاک کن پاک زیو پاک اتن پاک کھور پاک دل پاک پتہ ونس مے اس اک تفسیر مز پورمت کیا دس اک کر اللہ اللہ مے شا لڑکش رت کر اگر سیری کران یہ عجیب حالت بس یت میراج النبی کس موقع پہ بیان کرن تمام کشمیر کن جوان مین کت سمجھو اگر حلید اس کافر شو رشتہ کیا اس دل اگر بریلوی مشرک شو رشتہ کیا اس دل اگر دیوبندی گستاخ شو رشتہ کیا اس دل اگر جماعت نعوذ باللہ مرتد شو رشتہ کیا اس دل گوئی شن فتن گراؤنڈ لیولی پہ یہ فتن مولوی ممبرس پہ ات مس کیا تھا میلان ورنہ بتاؤ کت رشتہ کت بستی مز رشتہ مسلمان ہو کر جیو ایک ہو کر جیو امتی ہو کر جیو ارے آل سنت بل جماعت ہو کر جیو خدا یا بس سے دعا مگن یت سے بھی معراج اس وقت یس جوان ٹکڑ کرے ٹکڑ کرے ٹکڑ کرے تم سے جوان ہی کر ٹکڑ خدا یا توجہ چھا
کومنٹ اسی آمس ہے بد دعا چھ کرن یل مینس نبی لولاکس کافرو زیادہ ستاو جنگ خند قسمن اخ روایت چھ اخ نماز گئی قضا بیاخ روایت چھ تر نماز گئی قضا بیاخ روایت چھ ژور نماز گئی قضا نبی لولاکو دل دست ناز دین دبن میانی خدایو یمو با سخت سختی سب سختی وات نائی ژور نماز کرنو اس قضا یہند گھر تیز قبر بر نار سویت نبی لولاکو دعا بد دعا یاد یہ مولوی کی جہالت ہے حضور اچھن بد دعا کرمت اس نے کہا سیرت پڑی نہیں ہے آپ نے تو شوہ یہ یو سبب بنے مسلمان اس تکر کرنس جوان اس تکر کرنس تسکر بس صبح کی بد دعا شامن کی بد دعا کم ظلم دکھ کرو میں کریو عرض گوڈنچی لباس دن کس کتے ہاں میں انس کیا جی اس دن پیت کاش پیغمبر سو تکلیف مگر کا پیغمبر بے پرد کرنے کے خدا سنز وتہ منز سوائے حضرت ابراہیم ادائے تم پت نارس مز تر خدا دس میان خاطر بے پرد گھن والو قیامت دو لاگے سبز جوڑ جنتک یہ وجہ تمہیں ابراہیم علیہ السلام دن مگر زرگر صبن کیا ون تھی پہ نا کت گھس تم کت یاد اس مطالعہ چھنا کران زیادہ بس پانس تعریف کران بس کران شکر خدا اس کن اکس بیس نش پران ٹھیک ٹھاک زیادہ امس پہ واریہ کی پیون یاد توجہ اولو لازم گو ابراہیم علیہ السلام دپن نات اچتت اولو لازمان اتسا جماعت مول نسوئی اتسا حیات اس بوئی مول نسوئی اتسا دیبت بوئی مول نسوئی پانچ منٹ چاسا مولت چین اللہ پرنوالی سوئی تیل جنہ یوئی سوئی بہت سرگر بران نخت سے تجول لازمن موسی علیہ السلام اس تھر ابراہیم علیہ السلام اس تھر عیسی علیہ السلام اس تھر نوح علیہ السلام اس تھر یمس نوح علیہ السلام اس تو شت 500 وری اس عمر مبارک نمن شتن وری کو تبلیغ ہو تس تھر اس تھر بخش ما کنا نا چکل دکشی کم ٹھاک درویشن چک دوکس نو تھومت بتارت کم تو پی بتا رہا درما کھچو دو قسم از مائی جوان بھائی اور ما گھچ تک پیر کر جم یری یہ تی پانا سک در بدر حضور سیدنا شیخ سید عبدالقادر جیلانی رحمہ اللہ فرمو میانس مریدس گھس گوڈنک شبت آسن یہ گھس پرت کس سندس آبس پرد کر اس دکان تھرس پہ بھوت تو غیبت گھر کی قسمت بھوت تو غیبت دفتر ساؤ تو غیبت کالج ساؤ تو غیبت گاڑی مز خود تو غیبت یہ مرید ہے غوث نہیں ہو سکتا ہے نہ تھا اس تک اولو لازم
کس پہ تلا منظر گھر صوبس دبس تک گرد گستا کی ونس ونسو زرگر صوبن دب ناتا چتا دی اولو لازمان چھپ چھپ کرن پن پو پرزن کیازی یہ ماشو اسلام بادوک ششن جائش یہ ماشو ہائی کورٹوک چیف جسٹس تیلی گاپ چھا دبان مزاق چھا گندوین چھا مخول چھا گاپ چھا ذاتش پان عدلس حضرت نبی چوم فریاد رس سال چھا اللہ اللہ تو دوستو ایگزامینیشن حالس من سفرس من گش نکا بے فکر آسن یہ گش متفکر آسن یہ گش متفکر آسن متفکر آسن امس گش فکر آسن امس گش فکر آسن یعنی بے فکر تو شوائے یعنی گرواج دی نزدیک تی گشتا رات جوت تت مزد گشتا نسا سن سواب جی نیت تو چھا توجہ ایم سن اک قدم تی گشتا سواب نیبارا سن تیری شوائے ایگزامنیشن حال اسمان یہ ریزلٹی نیر نا پاگا کرمونا اوترے روایت بنے بیان حضرت انس بن مالک رضی اللہ عنہ سن اچھ کتاب الزہد اسمت عبداللہ بن مبارک رحی محلہ دارج کرن کہ میزان اس نیش گیس اک عظیم فرشت کھڑا مقرر کر اس رب العزت اس کامیاب ہو مثلا تج گیس ندا بلال احمد ولد غلام نبی لون انزولا کشمیر گو کامیاب اس ناکام گیسے تم سنناو تو تم سنس مول سنناو تی ہے گو دوستو مجلس مذہی کے اس لحج کیا گیسے پودر منو بڑے اس لحج پچن اسلحس یہ عمر اصلاح یہ ظاہر استت ظاہر استت عمر اصلاح اچھن پا تھاک کے بے نماز بنیو نماز امیز بدلو حال امیز کیا گئی اس لوگ مانا گو حال بدلو اس لوگ مانا گو نا اس لحی واز بار اس لوگ مانا گو نا اس لحی واز بوزو نا اس لوگ مانا گو حال بدلو شرائط رو شراب حال بدلیو امس کیا گئی ایشو ویسے پوسٹرس لکھنت آز اصلاحی مجلس کہاں جوان ماہ سامت میراج النبی کو واقعہ بوزنے ہاں سناؤں گا اچھی طرح سناؤں گا سمجھ آئے گی کیا سناؤں گا تا چپروٹ کرنو مت کیا ہوئے تھے من تقریباً دہان بہان پیجن پرنٹ کریت تو یہ ونہ پتہ ہے نبیو کیا وشتہ تھی سود کھارس گسن بین مجز گسن غیبت کھورس کیا چھو تھی گسن شرابیس کیا چھو گسن تلاز تو پکیو برونٹ ہم گئینا پت تانگ پکیو کن پاکسا یہ اور یہ کن پاکسا یہ کن گشنہ جگہ شنہ یہ ہوئی پکیو کو ہاں کارسے کارسے تو اگر چھو وزو گا
یُس اِمامت آسہِ نا کَران اِمامت تٔمِس پَزِ نہٕ بیٚیِس سۭتۍ مخول کَرُن تٔمِس پَزِ پَنٕنِس پانَس عزت تھاوُن یُس زیادٕ چھُ آسان سُہ چھُ بے عزت گژھان پٔکِو خبر مےٚ کیٛازِ وَنہِ یہِ کَتھ تۄہہِ چھا تَوَجوٗ کِنہٕ نہ